أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الحمد لله আমার তিনজন ছাত্র কোরআনের খতম শেষ করছে। আলহামদুলিল্লাহ 1 থেকে 30 পারা আল্লাহ তাআলা তাদের শেষ করার তৌফিক দিচ্ছে। এজন্য আমরা সবাই শুকরিয়া আদায় করি, সবাই বলি আলহামদুলিল্লাহ। আলহামদুলিল্লাহ কোরআন তো শেষ করাই ফজিলত না। এখন আমার জীবনের কোরআন এখন থেকে শুরু হবে। কোরআন ইয়াদ রাখতে হবে সবসময়, যেমন আমরা কোরআন তেলাওয়াত করে যেমন সবসময় ইয়াদ রাখতে পারি, এগুলো সবসময় আল্লাহর কাছে দোয়া করবো। এখন তারা কোরআন শরীফ যে শেষ করছে, শেষ করার যে দোয়া, এই দোয়ার মাধ্যমে আমরা আজকে কোরআনের প্রথম শেষ করব। এখন আপনাদের সামনে কোরআন শরীফের প্রথমে দোয়া পালন হবে। اللهم آنس وحشتي في قبري. اللهم ارحمني بالقرآن العظيم واجعله لي إماما ونورا وهدى ورحمة
اللهم ذكرني منه ما نسيت وعلمني منه ما جهلت وارزقني تلاوته آناء الليل وآناء النهار واجعله لي حجة يا رب العالمين آمين. صدق الله العظيم. اللهم آنس وحشتي في قبري، اللهم ارحمني بالقرآن العظيم، واجعله لي إماما وهدى ونورا وهدى ورحمة. اللهم ذكرني منه ما نسيت وعلمني منه ما جهلت وارزقني تلاوته آناء الليل وآناء النهار واجعله لي حجة يا رب العالمين آمين. صدق الله العظيم.